لا تے بعد کٹیسوں۔ انہاں نے رفیق۔ ٹیوب ٹٹ پئی ہے نلکے۔ اوئے، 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 اوئے۔ ولا ہن پیسے، ولا ہن۔ نقصان تھی ڳیا موٹر سائیکل دا، وݙا نقصان تھی ڳیا۔ کیا کہوں سائیں؟ ٹیوب ختم تھی ڳئی موٹر سائیکل دی، کیسا، اوئے، اوئے، اوئے۔ ݙکھا تے سہی کیویں ترٹی ہے یار۔ پڄ سے تا وچ لڳی پئی تاں گݙی کائنی، تو چڑھے آئے ہو۔ چڑھے یار۔ اللہ کو لے چکی ہوا۔ جلدی دا ہے، کیا کرنا پڑا؟ یہ دکان تے آوݨے ہو۔ السلام علیکم، میں محمد پرویز، یوٹیوب چینل جیویں کہ خواجہ اسپورٹ منڈا۔ جئیں دوست وغیرہ سبسکرائب نہیں مارے تاں سبسکرائب مار گھنے۔ اڄ دا ساݙا ولاگ جیڑھا بݨدا پیا، اڄ اساں نے پوڑی the order ہے، پھر تو پوڑی ݙکھیندے پیوں تے اساں اپݨی اڄ دکان دی لوکیشن پوری ݙکھیسوں انشاءاللہ۔ اے ݙکھیندے پیوں تاں اے ساری ڈرل ہر چیز اوکے تھی رکھی ہے، سوچا موچا لڳا رکھے وی آئی پی، تے اے سیٹنگ تھی رکھی ہے۔ اساں رفیق نوں پچھدے پیوں۔ السلام علیکم رفیق، کیا حال ہے جی؟ ٹھیک؟ ݙے حال، اڄ پوڑی کہنے اوکے کریندے پیوں؟ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں، 14 فٹ دی پوڑی ہے نا گودا؟ اڄ گودا اساں 14 فٹ دی پوڑی بݨیندے پیوں، پوڑی بݨا کے تے انشاءاللہ اڄ جیاں کہ رمضان شریف وی ہے تے ٻدھ دا ݙینہہ ہے تے اے ساݙا مال مک ڳئے۔ تے اساں تاں پہلے ولاگ وچ ݙکھایا تے اساں مال سپلائی وغیرہ کریندے رہندوں۔ جئیں بھا دوست وغیرہ گھنݨا ہووے بانس وغیرہ تاں اساں انشاءاللہ او وی آرڈر ݙیوݨ گھنݨ تیار ہوں۔ تے انشاءاللہ ساݙا آ ویسی، پنجویں روزے کوں مال آ ویسی۔ تے اساں انشاءاللہ تیاری شیاری کریندے پیوں، اوکے۔ تے فارغ ٻیٹھے چلو بھئی اساں ہݨ اپݨی کوئی پوڑی وغیرہ سسٹم وغیرہ کوں چھیڑ گھنوں۔ ایویں نا رفیق، پوڑی شوڑی بݨا نہ گھنوں۔ ہاں سائیں، چلو بھئی فارغ ٻیٹھوں تے پوڑی شوڑی بݨا گھنوں۔ تے اڄ موٹر سائیکل دا کیا کروں، کم کار کروں نہ کروں، موٹر سائیکل دا کل کرواؤں؟ موٹر سائیکل بݨیسوں، آپ بݨیسوں، ہے نا؟ جیسا اڄ خدا اساں اپݨا موٹر سائیکل اڄ آپ تیار کریسوں تے اوکے کریسوں۔ ساݙا موٹر سائیکل اے ہݨ حالت ݙیہدے پیو ساݙے موٹر سائیکل دی، تے ولا بعد ساݙے موٹر سائیکل دی حالت ݙکھائے کیویں اوکے تھیندے سارا کجھ۔ تے اساں اے چاہیے سامان وغیرہ سیٹ کریسوں، ڈرل وغیرہ مریسوں تے چیک کرائے، سارے پیمانے وغیرہ ہر چیز اوکے ہوسے۔ اے سی پوڑی بݨ ڳئی ہے، ساݙی پوڑی بݨا گھدی ہے اساں۔ اے 14 فٹ دی پوڑی ہے، تہاکوں ݙکھیندے پیوں گودا، چاہے گھنݨی ہووے تاں رابطہ کرے ساݙے نال۔ اے پوڑی وغیرہ۔ تے اے ساݙے شہر دی ماشاءاللہ لوکیشن ݙیکھو، لائٹاں وغیرہ وی لڳ ڳئن، سسٹم وغیرہ۔ تے تہاکوں ٻیا چیز اے ہے، خطرے دی گھنٹی ݙکھیندے پیوں اساں راجن پور دے وچ۔ اے ساݙے خطرے دی گھنٹی، اے ہے کیمرہ میری دکان دے سامݨے لڳا کھڑے۔ شکر گزار ہوں سی ایم مریم نواز صاحبہ دے، تے سیفٹی ساݙے واسطے تھی ڳئی ہے۔ ساݙے واسطے سیفٹی میں تھی ہے۔ کل کوں اساں پیچھے ہوندے دکان تے چوری چکاری ہے، تاں سی سی کیمرے تے ݙیکھ سڳدو، سارا کجھ چیک کر سڳدو۔ تے گرمیاں آ ڳئن، خدا گرمیاں ہی ڳئن راجن پور دے وچ۔ ݙاڈھیاں گرمیاں آ ڳئن تے اساں بجلی شجلی تیار کروا گھدی سے، بجلی لڳ ڳئی ہے ساݙی، پکھے شکھے ہک کیا ݙو پکھے لوا گھدن سے۔ تہاکوں پکھا ایوا جیڑھا ݙکھیندے پیوں، چیک کرویندے پیوں، او ایویں ہوا ݙیندے، ݙاڈھی ہوا ݙیندے ہوا۔ اے ݙیکھو، سݨو، آواز سݨو، اے پکھے دی آواز سݨو۔ تے اساں ݙو ݙو پکھے لوا گھدن، بھئی گرمی وغیرہ نہ لڳے۔ ہک گرم پکھا لڳا ہوا ہے، ہک جیڑھا ٹھڈا پکھا لڳا ہوا ہے، جیڑھا ہوا ٹھڈی ݙیندے۔ انشاءاللہ سب اڳلے ولاگ دے نال ہر چیز ݙکھیسوں۔ تے انشاءاللہ ساݙے ولاگ دے نال جڑے رہو، اور جئیں سبسکرائب وغیرہ دوست نہیں کیتا تاں سبسکرائب کر گھنے۔ تے ݙوجھا اساں اپݨا سسٹم بݨایا سے پنچریں دا۔ اے پنچریں the system we بݨوائے سے۔ بھئی کرائے وغیرہ دکانیں تے ٻہوں سارے مہنگے تھی ڳئے، مہنگائی دی وجہ کنوں۔ تے ایں سانگے چلو بھئی اساں اپݨا ݙوجھا ٻیا وی سسٹم طریقہ کار دا بݨا کے بھئی جیویں کرائے کوں سہولت تھی ونڄے۔ اے اساں پنچریں والا ٻلہائی ٻیٹھوں کرائے دے اتے۔ تے اپݨی دکان ہے جیڑھی ساݙی نادرا دفتر دے اتے پنچریں دی۔ تے میں ݙوجھا سسٹم بݨاوݨ واسطے کہندے کیتا ہم، تے او اصل وچ تھوڑا خراب سسٹم تھی ڳیا، تے ہیں وجہ کنوں۔ تے سامان وغیرہ میݙا اونویں گدھا رکھے، اوہی تہاکوں ݙکھیندا پیاں۔ اے میݙا جنریٹر گدھا رکھے، پروں کمپریشن رکھے، تے گدھا رکھیا سارا کجھ۔ تے چلو بھئی اساں فی الحال کہنے رکھ گھنوں ٻیا۔ تے ٹینکی گھن آیا میں نویں، تے ٹینکی ڳل ڳئی ہئی۔ او تاں پہلے وی لوکے جی ہوسے میں ٹینکی۔ تے انشاءاللہ سر اللہ پاک کرم کریسے، جلدی کہنے کوشش کریسوں بھئی سسٹم بݨاوݨ دی۔ تے ساݙی جیڑھی ݙوجھی دکان باسن دی لڳدی پئی ہے، او ایندے اتے انڈس ہائی وے دے اتے۔ ڈاکٹر خدا بخش کلینک دے سامݨے لڳسوں انشاءاللہ۔ اللہ دے چاہا تاں ݙوجھی دکان وی رات تک ݙکھیسوں انشاءاللہ۔ کوئی بڑی پروٹوکول لازم آ لڳدے۔ اے ساݙا چوک راجن پور رضا شہید روڈ ہے۔ اتھاں ساری مارکیٹ، گاڈر، ٹیئر، ہر چیز ملسے، دریاں، دروازے، کھڑکیاں نا، بانس وغیرہ، سلیں وغیرہ، ہر چیز اوکے نال ملسے تہاکوں۔ سارا کجھ اوکے نال۔ او جوان ݙیکھو وات وٹی ٻیٹھے وے۔ اے ساݙا ہمسایہ ٻیٹھے۔ محلے چ ہک جا تے ٻیٹھوں تے مارکیٹ وی ہک جا تے ٻیٹھوں، پیار محبت ہک۔ اے سامݨے پوائنٹ لڳے کھیر دا، نویں کھیر والی بوتل، خان پوائنٹ ہے، دودھ پوائنٹ۔ تے انشاءاللہ جے بوتل پیوݨی پوݨی، بوتل کلفی پیوݨی ہوئے، وی آئی پی ہے، 50، 100 والی ہے۔ خدا اے بانس کٹی، بانس کٹے سے سئیں۔ دوستو، اے بانس اساں کٹے سے تے کٹ تے لوڈ کر کھڑے سے تے اساں انہاں نوں ویچے سے۔ اے لوڈ کر کھڑے سے تے اے بانس ہیں آری نال گودا کٹے سے، بانس وغیرہ کٹے سے ہیں آری نال۔ اڄݨ ٻئے کٹݨے تے گرمی تھی ڳئی ہے، سنگو تولا ٻئے بعد کٹیسوں۔ انہاں نا رفیق۔ ٹیوب ٹوٹ پئی ہے نلکے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ولا ہن پیسے ولا ہن۔ نقصان تھی ڳیا موٹر سائیکل دا، وݙا نقصان تھی ڳیا۔ گودا ٹیوب ختم تھی ڳئی موٹر سائیکل دی۔ ݙکھا تے سہی کیویں ترٹی ہے یار۔ پڄ سے وے تاں وچ لڳی پئی تاں گݙی کائنی، تاں چڑھے آئے ہو۔ چڑھے یار۔ دکان تے آوݨے، بانس نہ ݙیوݨے ہن، گاہک ہے۔ گاہک دا بوتل پینا بیٹا۔ گاہک دا بوتل پینا بیٹا۔ یار، آوݨا تاں ولا بنی ہے، ٻیا فائدہ تاں کائنی۔ چلو۔ دکان تے ٹائم تے کم کار ہیں۔ چلو، اللہ مالک ہے، کی پوا گھنسوں۔ چوکھیں دی ٹیوب ملسے ہݨ یا؟ 600 روپے دی۔ 600 روپے دی۔ یار، اتنا ظلم کری نا۔ میں ڈیلر ہاں، میں مزدور ہاں۔ اچھا۔ کپڑے دے، پھٹے پراݨے کپڑے پئی میرا۔ نویں کپڑے عید والی دیوار۔ انشاءاللہ۔ دوستو، سارے موٹر سائیکل ٹیوب ختم تھی ڳئی، اساں ہݨ واپسی پکڑیسوں۔ اصل تھوڑی جلدی ہے، جلدی ہے نا، گاہک آئے کھڑے ہن، او سامݨے بانس ویچن سے نا۔ تو اس سنگ والا ہوں پاکے یار، کل آیا، مکا ڳیا، ریٹ شیٹ چیک کر ڳیا تے سارا کجھ ڈیل کر ڳیا۔ تو ہݨ میں ہم ساتھ میں فٹافٹ اگر حاضر صاحب، فٹافٹ اوکے کر دے۔ دوستو، ساݙے گودے کوں روزہ ہے، کھلے نہ پے ݙیکھو۔ سارا سامان کمدے، ایویں نا گودا سئیں۔ گودا سئیں، کتواں روزہ ہے ویسے؟ ڳݨدے نہیں ہے۔ ہاں؟ 21واں روزہ ہے؟ 21واں روزہ کیا چوکھے چکائے وے؟ اچھا، ہک کینو چکائے، اوندے وچوں روٹی دی دل کیلے لڳدی ہے تہاکوں؟ دوپہرے کوں روزہ ہی ہے تے کھمدے ہو ولا۔ اندر گزارا۔ ہاں، کوٹھی ٻیٹھے۔ دوستو، تے ساݙا روزے the time تھی ڳیا افطاری دا، تے اساں ہݨ افطاری کریندے پیوں۔ تے ایاں سنگت ساتھ، دوست، بھرا وغیرہ اتھیں کٹھے ٻہہ تے ناظر دفتر کنے۔ اے ݙیکھو سئیں۔ ݙے حال رفیق۔ بیٹھے۔ چھا حال آ سئیں؟ خوش لڳا پیا ہیں؟ خیر ہے؟ اچھا۔ اے روزہ کہنے چرکو ہے؟ ہاں؟ چرکو روزہ ہے؟ واہ واہ۔ ایݙے اچ نا، تھوڑا اڳاں اچ۔ چرکو روزہ دے پہلے اڳاں اڳاں میں، اے نا۔ چرکو روزے والا اڳاں ویندو ٻیٹھو آ۔ سخت روزہ اساں جو وݙو سخت۔ اللہ سائیں موٹا یقین دے بارے دعا منگدے۔ دعا منگدے پیوں۔ ساݙے گودے وی دعا منگدے پن۔ قبول منظور کرے اللہ، آمین۔ اللہ سیاں، ایویں آکھے نوں ٹند مائی وی سارا سامان کھا گھنا دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ادا روزہ کھلیندے پیوں اساں۔ ہڑ سی۔ ہاں، ویر با ویر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایسی روزہ کھلدا پئے ساݙا، اذاناں ملدا پئے۔ گودا، اڄ گودے ساݙے کوں اتنا اڄ غیرت آ ڳئی ہے، پھٹے کوں کلھے سر ݙیسی، ایویں نا سائیں؟ ہاں با، کلھے سر ݙے ݙیندا پئے نا۔ اڄ گودا ساݙے گودے کوں اتنا غیرت آ ڳئے، اڄ پھٹے کوں ایویں کلھے چاسے، کلھے۔ ہاں دا، اڄ پھٹے کوں، اے ݙیکھ، اڄ پھٹے کوں کلھے چاہنے نا، اڄ ایکوں میں بوتل پینا۔ بوتل، ہاں، بوتل پلیساں۔ ودا اے وے جوان شیر ببر، اگر اے چا سڳدے پھٹا کلھیں، تاں میں ہک لیٹر دی بوتل کلھیں پلیساں۔ ایویں نا گودا؟ اے ݙیکھو، اے کلھیں چیندا پئے شیر۔ جی ہاں۔ ہاں، خیر۔ خیر۔ ایندا فائدہ کیا چاہسیں توں، میکوں سمجھا سہی۔ اینکوں ٻاہر کڈھݨ دا مسئلہ۔ گودا ہیکوں ٻاہر کڈھیسوں، اتھاں رکھیسوں۔ سمسوں رات دا۔ مچھر کھاندے پئے نے سائیں۔ ہاں۔ مچھردانی ہے وݙی، ݙو کھٹڑے والی ہے۔ ݙو کھٹڑے والی ہے، اے ہیندے اتے ہوندی ہے۔ تے اساں ہیں ٹائم کہنے کیمرہ بند کریندے پیوں تے اساں پھٹا چا کنوں تے ولا تہاݙے نال گفتگو کریسوں۔ Bye bye.